سلام كمي تصنحو كبران تخاتلتنا نزساعات زحرنا لكم حدشتن وانا زيناتات حيزنا قريبنا لنا وانا زخونو زيناتات كبصحوكم دما لايك شير سبسكرايب بمغبار بيتسبكو تكونو نعدماكم لنا بفلمام بلصقنا اب لعل حزب تግራይ قلع عواج مواجون تግራይ سرحي تشاينا زخونه تكنولوجي مركبان بزملكت بفلما حيزنا لنا اب ولقايت تجمرو زملكت زوصا سبر زينان عصو اخيبا حوحاتن استوهابه وسانن فتنه متقعتي بلصقنا اب مقلدما اتخاله سبر زينانايم امريكا ابلع حوحات زحسبتو حدغኛ سغومتن هلقيت تمزابلاي تግራይ ابناي سدتኛ كامبتات بزملكت دما كبيد زبحال حبريتا وطيلو بزرزر كندسوسينا اب دبوب تግራይ زتعاغتن حيلن استوهابت زازن حويش دما بركت زبلو نايزيومن كالوتن معبالتات كندحسكم مريصنا لنا أنا خصون حين نعدمكم سراويت بلصقنا دما بسراويت تግራይ كم زتعاغت تحبيرلهم كاب فلفلات استرخب حبريتا كم زحبرو نا بدوب تግራይ زقع زنبره سراويت بلصقنا بهندبتا بملو كببا سراويت تግራይ كم زاتوه مهدم كم سانن يتغليزو زلام بحس عاغت سراويت العلي 1500 كم زخونن زغلطو فلفلات نجنرال برهانو جولا دويلو حاجز زلاخلو امتحات تقام تخونتات كبيد كم زخون ملسي كم زحبني تحبريتا ردي زلام اتي تعاغيتو زلو سراويت بقلطو فيدو نكبز تنغرن ون زاغيد جن ايدو كم زيهابنا بمنغو مرحت بلصقنا مرحت حوحاتن دردر نخكايد يصبك كم زلون ترخب حبريتا ايو اردو زلام ازي كم زلن حلو تمزابلت تግራይ ببزحي موتو كم زلو زوص مسنبد زينا يتملكيتهم حوحات تمزابلاي كرمتن تياتوين اب مربتو كملسيونا بلت كوان تصنحت تمزابلاي جن اب كيندا كوينو يموت كم زلو ايو اتحبريتا رديهم اب معراب زركبو وررت حيلتات بوغنم حوحاتنا بحمورا كتات اب زبل سغات مريت معراب تግራይ انت يلمعو انت صنحكم حزقن كاب ابي احمد استوهابهم دغفنا فلطون سيبو ملمع كم زجمرو يزغلا زلام نزي سيبو حوحاتن حزبان تدحنلو غزيك حصر كم زغبا قراط وسانه كتمحلالف كم زغبانيو እና ተገለጸ زلام ازي كم زلنا حلوه مرحت حوحات بعصو اخيبا يمخرو كم زلو تገليطلام كابتا اخيبا استرخب حبريتا كم زملكتو غداي معراب تግራይ تمزابلتن توانا زعبا كم زخونه استفلط خوينو حوحات بغداي معراب تግራይ بزحات اخيباتات تكايد كم صنح زفلط كوان تخونه ناي حزقين كم زفلنيو حمورا نصانه موصا زعلمه كم زخونن كاب فلفلات استرخب حبريتا رديوم نسوم كم زحبروا مرحت حوحات بمعراب تግራይ زاغيد سغومت زيمو صادم كاب امريكان مشارختان بقربا زلو متنقاتات كخون كم زخل كغلصون كلو يكون بر مرحنت حوحات زلو ممارصي كلت تراي كم زخونو بوليتيكنيا جوار محمد وني كغلص تراي زلام جوار محمد كم زبلام مرحت حوحات زلو ممارصي وي مس حزبوم كينوم مقلاس وي دما بلصقنا ايدو مهاب كم زخونه يزحبر سرعه بلصقنا اورومو وانا مرحت حوحات وانا مرحت سراويت تግራይን كم زدلون مس بلصقنا سلام انت زفطرون بسلاماو منገዲ نخنبرو كم زي فقدلهم تنتنتنا غلطيام ازي زخونه لمخنيات دما بلصقنا لمرحت تግራይ ازيو ስለዝፈርحم اب زخونه يخون غزي كاب سلطاني كاليونيوم يلو كم زسجن كم زخونه يغار ስለዚህ دما مرحت حوحات مس حزبوم كوينم مقلاسن حزبوم كدحن مغبارن كم زخونه فلوطات بوليتيكኛታትና ገለጹያም مريحنة أمريكا بلعل مريحنة حوحات كساب أشبرت يوم زبل وسنة كم حلالف كم زخل زقلتو في الفلات يكون برفتحوا علامة حيز قال سزبي كم زعوات يوم زقلتو زلو بزحات الناس قداي زعزبو زلو وقنا زخم زيلن حلوه أب مقالة زفشل أوبريشن كم استخيدت حبيرهم كب مشتروين في الفلات استرخب حبريتا كم زحبرو لوخات بلسقنا بلعل مريحنة تግራይ متقعتنا من فتصام دلواتهم من تودون شقومتنا بموساد تسقاقرون أب تحطو زصر كم زوعلو زقل الزلام وتوم أب تحطو غيد زوعلو تلاخت تبهلو القسبات مسمول مسارحتاتهم يوم اب قيداتهم زلام ازي كم زلون حلو سراويت تግራይ سرحيت شاينا زخونه تكنولوجي كم زوننو زغل زلام كاب فلفلات سرخو بحبريتات ازي مسارح زي سراويت تግራይ بتكنولوجي مس غربابتو معرك كم زغبرون سرخ بحبريتا يزردام سراويت تግራይ قدم يلون درونن سر درونن زونن كخونن كلو حزي مس زترخبو تكنولوجي تدميرو ابزت امامن بركي كم زلو يو زحبر عفنزنن بلصقنا زخونه ميدياتات سراويت تግራይ اب والقايت متقعتي كم تجمرن اتي زتفرحنا وخينات ببزح حيوت يبلع كم زلنا غلصاين سن ميدياتات وسخن كم زحبرو سراويت تግራይ بخلت عنفت متقعت كم زخفتن بميكانايزد تحجز كم زخونن ينزحبرهم سراويت ايرتراون وسناي غدي صوت كم زلوت غلصاتن فلفلات سراويت بلصقنا مشارختون ناب معراب تግራይ عنفت يتاخخبو كم زلو يزغلص بابي احمد زمرح سرعه بلصقنا غورورو تግራይ زخونه معراب تግራይ تقصاصيرون من بارت لموصيو
ክሰርሕ እንተጸንሐን ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ግብናት ጀኖሳይድ ክፍጸም እንተጸንሐ እኳ ሕዚ ግን ተገዲዱ ንኽወፅእ ስርሒት ከም ዝጀመረን ይዝግለጽ ዘሎ ኣብዚ ጉዳይ ሓሳቦም ዝሃቡ ምሁራት ከም ዝሕብርዎ ሰራዊት ብልጽግና መሰረኽቱን ምዕራብ ትግራይ ካብ ምስንባት ካሊእ መማረጽ የብሉን ኣብ ምዕራብ ትግራይ ዘሎ ወራሪ ሓይሊ ናይ ምውጋእ ሞራል ዘይብሉን በአንጻሩ ድማ ሰራዊት ትግራይ ብልዕል ወነን ሕራነን ኮይኑ ግዛኣቱ ከመልስ ምዕራብ ትግራይ ብዙሕ ግዜ ክወስድ ከም ዘይኽእልን እዩ ዝግለጽ ዘሎ ትግራይን ኤርትራን ሓደ ዝገብር ወታደራዊ ኮማንድ ምህላው ዝገልጽ ሓበሬታ ብሄራዊ ድሕንነት ኢትዮጵያን መግለጺ ምክትል ፕሬዝደንት ትግራይን ዝምልከት እውን እዩ ሓድሽ ዜና ተሰሚዑ ዘሎ ድሕንነትን ህዝቢ ትግራይ ንምሓስ ዝወፅእ ኣዋጅ ናብ ባይታ ወሪዱ ግድን ንምሓስ ዝወፅእ ኣዋጅ ናብ ባይታ ወሪዱ ግድን ተግባራውነቱ ክረጋገጽ ይክብል ምክትል ፕሬዝደንት ትግራይ ተኣማንኤል ሓቢሩ ዘሎ ምክትል ፕሬዝደንትን ሓላፊ ቢሮ ፍትሕን ትግራይ ተኣማንኤል ሰፋን ዝገለጸ ብኣዳላውነት ኮሚሽን ሓርበኛታት ትግራይ ኣብ ዝተረኸበ ሓገዝ ካብ ስድራ ስዋት ንዝተላዓሉ ሕቶታት እንትምልሱ እዩ ገሊጹ ዘሎ በብኸባቢኦም ክብሮም ዝትንክፍ ሞራሎምን ስነ ልቦናኦም ዝጎድእ ቃልስን መስዋዕትን ደቆም ዘራኽስ ሰብኣውን ዲሞክራሲያውን መሰሎም ዝግህሱ በደላት ይበጽሖም ከም ዘሎን ኣብቲ መድረኽ ገሊጾም ኣሎም ሞራላዊ ክብሪ ስድራ ስዋት ተገዳላይ ሓርበኛ ጉዱእ ዝሕለወሉ ደንቢ ወፂኡ ክትግበርን ዝበጽሖም ዘሎ ጸገም ሰናይ መምሕዳርን ኣፈጻጽማ ፍትሓዊ ተጠቃምነት ብእዋኑ ክእረም ሓቲቶም ኣሎም ምክትል ፕሬዝደንትን ሓላፊ ቢሮ ፍትሕን ትግራይ ኣይተኣማንኤል ሰፋ ብወገኖም ማሕበረ ቁጠባዊ ተጠቃምነት ክብሪ ስድራ ስዋዕትን ክረጋገጽ መምርሒ ኣውፂኢኻ ዝሕሸ ስራሕ ከም ዝስራሕ እውን ገሊጾም ኣሎም ኣብዚ ሕዚ እዋን ህዝቢ ትግራይ ብቃልሱ ክናሳሕ ክተዓስ ተስፋ ቆሪጹ ርእሱ ከድንን ዘግብሩ ስራሕትን ፕሮፓጋንዳን ብስፍሓት ይረአ ከም ዘሎም በመመልኻት ብመስዋዕትነት ጀጋኑ ዝደሓኑ ግን ድማ ንመስዋዕት ጀጋኑ ዝኸሓዱ ዕላማ ጸላእት ዘፈጽሙ ኣካላት ብቐንዱ ተዋሳእት እዮም ኢሎም ጸላእቲ ህዝቢ ትግራይ ናይ ምጽናት ዕላማኦም ኣይከለሱን ዝብሉ ኣይተኣማንኤል ፍትሓዊ ሕጋውን ህዝባውን ዕላማ ስለ ዝተሓንገጥና በብደረጃው ዘጋጥሙና ጸገማት ብርኪ ብብርኪ ፈቲሕና ክንዕወት ኢና ኢሎም ኣሎም መሬትና ጎቢጡ ህዝብና ወሪሩ ከጥፈና ምዝሰርሕ ሓይሊ ስርዓት ብልጽግና ተሰሊፎም ኣብ ሸቐጥ ፖለቲካ ተዋፊሮም ሕልኖኦም ሸይጦም ዓዶምን ህዝቦምን ኣሕሊፎም ዝህቡ ተጋሩ ብታሪኽ ተሓተቲ ስለ ዝኾኑ ጽባሕ ክሓፍሩ እዮም ኢሎም ኣሎም ስዋዕትና ዝተሰወሉ ዕላማ ከይራኸስን ዝወደቕሉ ሓደራ ሽቱ ክወቅዕን ስድራ ስዋዕት ሞራሎም ከይገሃስ መሰሎም ክኽበሩ ሞራሎም ክሕለውን ክደጋገፉን ድማ እዩ ጸዊዑ ዘሎ ልዕልነት ሕጊ ክኽበር ኣለዎ ዝበሉ ኣይተኣማንኤል ሰፋ ቃልሲ ዘመራስሑ ሰባት ስርዓት ንምትሓዝ ዝተጣሕሰ ሕጊ ንምእራም ዘይተረጋገጸ ፍትሒ ንምርጋጽ ከም ዝስራሕ ገሊጾም ኣሎም ህላውን ድሕነትን ህዝቢ ትግራይ ንምሓስ ዝወፅእ ኣዋጅ ንዘጋጥም ዘይነበሩ ኩነታት ዝምጥን ምላሽ ንምሃብ ዘኽእል ሕጊ ብምዃኑ ምስ ዝተፈላለዩ ኣካላት ብምዝርራብ ናብ ባይታ ወሪዱ ተግባራውነቱ ከም ዝረጋገጸ መላኺቶም ኣሎም ብሽም ዲሞክራሲ ዓድን ትካላት ከተፍርስ ሰብኣውን ዲሞክራሲያውን መሰል ሰባት ክትግህስ ኣይግብኦን ብምባል እቲ ኣዋጅ ስርዓት ዘኽብር ኩሉ ሰብ ብሄራዊ ግቡእ ብማዕረ ዝፍጽመሉ ሃለዋት ዘቐጽል ሕጊ ምዃኑ እቶም ምክትል ፕሬዝደንት ገሊጾም ኣሎም አንጸራልነት ዘሎ ብሄራዊ ሓደጋ ህልውና ብምሕጽንታ ክኽበር ሰላም ብለመና ክርከብ ኣይኽእልን ብምባል 3 ዓመት ሙሉእ መስርሕ ሰላም ንዘይምፍራስ ብትዕግስትን ተግባራውነት ውዕሊ ሰላም ፕሪቶሪያ ዋላ እኳ እንተተጸበና መንግስቲ ፌደራል ግን ንመስርሕ ሰላም ድሌትን ቁርብነትን ስለ ዘይብሉ ተቓሊስካ ካብ ምድሓን ወጻኢ ካሊእ መዋጽኦ የብልናን ኢሎም ኣሎም ኣብ መሬት ዘጋጥሙ ሓላፍ ዘላፋት ብስርዓት ብምእራም ብሄራዊ ሓድነት ሓሊና ውዳበና ስጢምናን ሕጋውን ፍትሓውን ዕላማን ዘይብሉ ጸላኢ ተቓሊስካ ምዕዋት መዋጽኦ መንገዲ ህዝቢ ትግራይ ምዃኑ እዮም ኣስሚሮም ኣሎ ዘሎም بخالق زينا تግራይን ኤርትራን ሓደ ዝገብር ወታደራዊ ኮማንዶ ሎ ክብል ሓደ ናይ ብልጽግና ድሕነት ኣካል ገሊጦም ኣብ ቅድሚ ፓርላማ ኢትዮጵያ ምጅማር ቃሊሑ ኣብ ዝተባሃለሉ ሓበሬታ ከም ዘመልክቶ ቅድሚ ሕዚ ንሰራዊት ኢትዮጵያን ኤርትራን ዝመከተ ሓይሊ ትግራይ ዝመርሖ ዝነበረ ሴንትራል ኮማንድ ዝተባሃለ ማእኸላይ መእዘዝ ሰራዊት ዝመሳሰል ሎም እውን ተመስሪቱ ከም ዘሎን ናይ ኢትዮጵያ ናይ ድሕነት ቢሮ እውን ከም ዘመልክቶ ይሓቢሩ ዘሎም እዚ ናይ ድሕነት ቢሮ ሎም ብዘውጽኦ ሓበሬታ ዳዕለዎት መራሕቲ ትግራይን ኤርትራን ወታደራዊ ፖለቲካውን መራሕቲ ዘካተተ ሴንትራል ኮማንድ ተመስሪቱ ሎ ክብል እውን ገሊጹ ዘሎም እዚ ሴንትራል ኮማንድ ብዋናነት ንትግራይ ሒዙ ናብ ውሽጢ ሓይልታት ወዲቡ መንግስቲ ኢትዮጵያ ንምቕያር ዕላሙ ክብል እውን ኣጠንቂቑ ዘሎም ይኹን እምበር ብዙሓት ተንተንቲ ከም ዝሕብርዎ ናይ ኢትዮጵያ ቢሮ ድሕነት ኣውፂኦ ዝተባሃለ ሓበሬታ ምናልባት መራሕቲ ትግራይ ተሓተቲ ንምግባር ጥራይ ዝወፀ ናይ ሓሶት ውንጀላ ክብሉ ገሊጾም ኣሎም ዝኸበርኩምን ዝኸበርክንን ተመልከትና ሓበሬታታትና በዚ ኸም ቤትና ብዝቕጽል ብሓደሽ ምዕባለታት ክሳብ ንራኸብ ዳሕና ጽንሖም